ادا اتکگ گوں ایف سی ءَ ادا لوگ چھاپہ کتگ انت، 20 روچ ءَ برز انت کہ اے فیمیلانی موبائل فونز برتگ انت لوگا، و ہر روچ آہانا اشانا کلاگیں دلاسا دیگ بیت کہ مرچی نہ باندا بیائے۔ تو اے سوبیگیں مردماں ادا نشتگاں، اشانی گونا کسی نیتکا نے گپے جنگا ایں۔ دومی کہ اے کیمپ کہ بازار توکا موجود ایں، تو آ وتی سرویلنس ڈرون کہ استیں آرا یلہ دائیں، چادر و چاردیواری شدید متاثر ایں۔ اے یک قبائلی علاقہ اے، ڈنی علاقہ اے، دیہاتی علاقہ اے، ادا بجلی اے، دگہ نظام اے، چوشیں سسٹم نیست ایں۔ مہلوک ڈنا وپتا، شدید آہانی چادر و چاردیواری ہم متاثر بوگا ایں۔ تو اے درگتا ایشاں متصل گوں ضلعی انتظامیہ یا آفیسران ہم رابطہ کتا کہ اے کیمپ ءَ چدا چہ دور بکنے، پشت نیمگا ہم یلہ ایں جاگہ ہستیں، چدا چہ آبادی توکا بکشتے، تانکہ ما وتی نقل و حملی آزاتی گونا کت بکنیں۔ پھر بھی ایشانی ہچ آواز گوش دارگ نہ بیت۔ تو اے درگتا ما گوں پورے ہمیں ضلعی انتظامیہ، ڈپٹی کمشنر، اے دگراں گوں درخواست کنیں کہ اے مردمانی آوازا گوش داریت اور اے یک دیہاتی علاقہ اے، غریبیں مردماں اینچو تنگ کنگ مباں۔ اے ہمے اندازہ تنگ کنگ بوتگاں کہ شما اے جاگہاں یلہ دیت، چدا چہ درائے۔ اے ایشانی آبائی جاگہ ایں، پتا چہ پیرکا اے جاگہ آباد ایں۔ اے وقت اے جاگہ یلہ کناں کجا روان؟ صدانی کچا نہ، ہزارانی کچا ادا حساب آبادی پاپولیشن ایں۔ تو اے آبادی ءَ چدا چہ منتقل کنے، آیا تو شاں کجا راہ دیئے؟ تو شت کنے کہ یک کیمپ یے چند مردم ءَ، چیئے، تو شت کنے، لیکن اے آبادی کجا چست بوت کنت؟ آئی وطن اے، ادا نشتہ آباد ایں۔ تو لہذا اے ہما نو آبادیتی نظام کہ سامراجی نظام ایں کہ آ روچ پہ روچ ہما نندوکیں مہلوک ہستیں کہ آ وتی علاقہانی توکا نشتہ، ہزارانی کہ سال ادا آباد ایں۔ تو مروچی اتکا یک چیک پوسٹے بلوچ ءَ را اے اندازہ تنگ کتگ کہ بلوچ مرچی وتی سرزمین سرا، وتی ہما چادر و چاردیواری توکا محفوظ نہ ایں، وتی ہما بشانہ توکا وپتا محفوظ نہ ایں۔ تو سرویلنس ڈرون ہما اندازہ جہل کیتیں کہ مہلوک ءِ لوگانی توکا روتیں، ہما جنیں آدم، ہما پاپردہ ایں زالبول کہ لوگا وپتا، آہی ءِ چادر و چاردیواری متاثر ایں۔ آئے روز کیتیں مہلوک ءِ موبائل فون کستا مردمانی پرائیویسی آں۔ دومی کہ ادا دزی بوگا ایں، یک مردم کہ یلہ دیگا بوتیں، باقاعدہ اشانی سرپرستی بوگا ایں۔ ضلعی انتظامیہ اشی نوٹس ءَ بزوری، وگرنہ اشانی خلاف ما ہرچ قسم احتجاجی چی بوت کا ما احتجاج نیمگا رواں۔